راجہ، میݙے چھی مکان ہن، لڑھ ڳئے۔ پتہ نہیں لڳا، کشے نہیں سے کر سڳے۔ بس ایویں ٻچے کجھن سے تے نکھتھے ہیں، مال ہا، مکان ہن، ہر شے، او زیور ڳاہݨے تک لڑھ ڳئے۔ تہاکوں کوئی حکومتی امداد ملی ہے؟ نہیں، چھی ݙیہاڑے تھی ڳئے، اڄݨ تک تے کوئی حکومت دا بندہ نہیں آیا۔ تہاکوں کہیں ݙسایا ہا سیلاب دا خطرہ ہے، ہوشیار تھی ونڄو؟ کوئی کہیں نہیں ݙسایا، کوئی پتہ ہی کہیں نہیں۔ اچانک سویرے جو اٹھے بس میں پاݨی آ ڳئے، حویلیاں کوں چوچ تھئے۔ اساں نیٹو میڈیا دی طرفوں تہاݙے نال حاضر تھئے ہیں۔ ساکوں اے ݙساؤ، سیلاب نال تہاݙا کتنا نقصان تھئے؟ سیلاب نال سئیں ساݙا ڈھیر سارا نقصان تھی ڳئے۔ تقریباً نو کمرے ہن، نو دے نو ڈھہہ ڳئے۔ ساݙا ڈھیر سارا سامان لوڑھی ڳئے۔ کوئی تھوڑا ٻہوں بچا پیا تے او زمین تلے، مطلب مٹی دے ہیٹھ آ ڳئے، چھت متاں ڈھٹھن، کوٹھے ہیٹھ آ ڳئے۔ کیا تہاکوں کہیں ݙسایا ہا جو سیلاب آندا پئے پہلے؟ نہیں، ساکوں کہیں کائنی ݙسایا کہ گورنمنٹ طرف نہ کوئی اعلان کیتا ڳیا، نہ ساکوں کوئی ݙسایا ڳیا۔ تہاکوں کوئی حکومتی طور تے امداد ملی ہے؟ نہیں، حکومتی طرفوں کوئی ساکوں امداد کائنی ملی، کوئی۔ اچھا، اے ݙسو، تساں حکومت تے لوکیں کوں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ ایہو پیغام ݙیسوں کہ ساݙا ڈھیر سارا نقصان تھی ڳئے، لہذا کوئی تعاون کیتا ونڄے ساݙے نال، مالی تعاون، جیویں ساݙے کوئی داݨے شاݨے جیڑھے ہن، ہر شے لڑھ ڳئی ہے، کھاوݨ پیوݨ دی کشے کائنی، سر لکاوݨ واسطے ساݙی کوئی جاہ ہی نہیں کائنی۔ سیلاب نال تہاݙا کتنا نقصان تھیا؟ سارا نقصان تھیا۔ تہاکوں کوئی حکومتی امداد ملی ہے؟ کوئی نہ، کوئی شے نہیں ملی اڄاں۔ تہاکوں کوئی ݙسایا ہا سیلاب دا خطرہ ہے، الرٹ کیتا نے؟ نہیں، کہیں نہیں خبر ساݙے تک پہنچائی۔ اساں او ݙٹھے ساݙے گھر آ ڳئے سیلاب، اساں نکلݨ دی کیتی۔ اچھا، حکومت تے لوکیں کوں کیا پیغام ݙیسو؟ بس ساݙے اے چار دیواری مکان تعمیر کروائے ونڄن بس۔ نہیں، چھی ݙیہاڑے تھی ڳئے، اڄݨ تک تے کوئی حکومت دا بندہ نہیں آیا۔ ایہو پیغام ݙیسوں، مہربانی تھی سڳے تے ساکوں اے آلھݨے بݨا ݙیون، گھر بݨا ݙیون۔ ہر شے دٻیج ڳئی ہے، وچ لڑھ ڳئی ہے، اساں کیا کروں؟